بعد ازمة حراس المرمى، دوناروما قال لهم راني جاهز باش نمثل l'équipe nationale. لا لا والله مش عادي، والله على باله هذا دوناروما يلعب في التحيل ولا يلعب في الاهلي، كهو خلاص قرر باش يبدل. يودي فاهمها ولا فاهم مش معناتها تمثل المنتخب ولا؟ على بالك هذا دوناروما يلعب مع ايطاليا، ما شفته حتى مرة يلعب مع ايطاليا، اول مرة تشوفه. صحيح خلاص مثل ايطاليا، ما فيش يشونجي ولا وسط كبير راهو في العمر. على باله شي دوناروما مازال يلعب في هذيك، يلعب في ال cadets ولا راهو هذا يلعب في ال seniors، هذا عمره 31 سنة راهو. بالله كيف تطلعوا بالله؟ على باله خلاص هاي الجزائر مشاركة في كاس العالم، نروحوا نجيبوا دوناروما في باله مش والله العظيم مش نقول لك والله. اسمعني كملوا جيبوا ميسي.